چینل 99 دے نال تہاݙا میزبان ڈاکٹر مقبول گیلانی۔ جیویں تہاکوں سب کوں پتہ ہے کہ 6 مارچ سرائیکی ثقافت دا ݙینہہ ہے، اور ایں ݙینہہ کوں سارا وسیب نہیں، پوری دنیا دے جیڑھے سرائیکی ٻولݨ والے لوگ ہن، سرائیکی اجرک وی پویندن، خوشیاں وی منیندن، اور اصل ڳالھ اے ہے کہ اپݨی شناخت، اپݨی سنڄاݨ کوں جیڑھا ہے نشابر کریندن۔ اڄ ساݙے نال موجود ہن جناب عامر شہزاد صدیقی صاحب۔ سرائیکی زبان نال تاں محبت کریندے ہی ہن، کالم نگار وی ہن، کمپیئر وی ہن، اور سب توں اچھی جیڑھی ڳالھ ہے، خوبصورت انسان ہن۔ اڄ اساں ڳالھ انہاں نال کرنی ہے سرائیکی ثقافت دی، سرائیکی کلچر دی، سرائیکی اجرک دی۔ تاں عامر شہزاد صدیقی صاحب، پہلے تاں اے ݙسیسو کہ جیڑھا ساݙا سرائیکی کلچر ہے، ثقافت ہے، اے کیویں ٹردا پئے، ایندا فروغ تساں کیویں ݙیہدے پئے ہو، نویں نسل اچ ایندا رنگ تہاکوں کیویں نظردے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تہاݙا شکریہ ادا کروں، 99 تے آ کھڑا ہے۔ ہاں، 99 دے بعد 100 آندے۔ جی ہاں، ولا انشاءاللہ۔ ایویں آکھ، ہک گھٹ 100۔ ہک گھٹ 100 آکھ سڳدے ہیں، بالکل ٹھیک ہے۔ ڳالھ ہے سئیں، ہک خوبصورت سوال ہے تہاݙا، تہاݙی ذات دی طرح، تہاݙے علم دی طرح خاص طور تے۔ اور سرائیکی کلچر دا جیڑھا فروغ ہے اور اوندی ساݙی ثقافت دا جیڑھا ودھارا ہے۔ روز ݙیہاڑ ہک ݙینہہ ودھ ہے جیڑھا ساݙے اتھے، او ہک تاں وقت دی ضرورت ہے۔ اوندی وجہ ہے کہ کہیں وی شناخت دی پہچاݨ اوندا کلچر ہے، اوندی تہذیب ہے، اتھوں دے رہوݨ والے لوکاں دے طور اطوار ہن۔ اچھا، طور اطوار ہے تاں سمݨ اٹھݨ ٻاہوݨ ہی ہے، اے کلچر دا حصہ نہیں۔ مگر جو ساݙے ثقافتی رنگ ہن، جنہاں چوں ساݙے وسیب دی خوشبو آندی ہے، جنہاں ساݙے وسیب دے رنگ نظر آندن، انہاں کوں فروغ پاوݨا، انہاں کوں مقامی سطح تے، بین الصوبائی سطح تے، بین الاقوامی سطح تے اتے اور ہر لحاظ دے نال اوکوں فروغ پاوݨ چ۔ اور میکوں ایں ڳالھ دا الحمدللہ فخر وی ہے، خوشی وی ہے اور کریڈٹ وی ہے کہ میں الحمدللہ قومی سطح توں بعد بین الاقوامی سطح تے وی ایندے واسطے کم کیتا ہوئے۔ میں چونکہ ٻاہر ملکاں چ رہیا، برطانیہ چ رہیا، میں ایں کلچر دی، ایندی تہذیب دی، ایندے فروغ واسطے، ایندی زبان واسطے میں ریڈیو اتے، ٹی وی اتے، جتھاں میکوں موقع ملے، لائبریریز وچ کتاباں رکھوا کے جتھاں میکوں چانس ملے، میں ایندے واسطے کم کیتا الحمدللہ۔ اور اوندے اثرات اے ہن کہ اگر میں ہݨ اوں کنٹری which موجود کوئی نہیں، میکوں واپس آیاں 10، 12، 15 سال تھی ڳئے، تاں اڄ وی اوندی بازگشت موجود ہے۔ اور اے تہاݙے سوال دا جواب ہے، اساں ایندے فروغ کوں کتھاں ݙیہدے پئے ہیں، ایندے ودھارے کوں کتھاں ݙیہدے پئے ہیں، ایندا ودھارا موجود ہے۔ اڳے ساکوں ٻالاں کوں ݙسݨا پوندا ہا، اساں ٻالاں کوں شوق پیدا کریندے ہاسے۔ ہݨ 6 مارچ آندے، ٻال منگدن ساݙے کولوں۔ کوئی فراک منگدی ٻالڑی، کوئی کرتا منگدے، کوئی چادر منگدی ہے، کوئی دوپٹہ، کوئی مرد ہے تاں پڳڑی منگسی، واسکٹ منگسی۔ اے ایندے ودھارے دی ڳالھ ہے۔ اور ایندے فروغ دے وچ ہر ݙینہہ ہک نویں اضافے دی شکل اساں ݙیہدے ہیں۔ اور سب توں وݙی ڳالھ اے ہے، اگر اساں 6 مارچ دا حوالہ ٻیٹھے ݙیندے ہیں تاں 6 مارچ ثقافت دی ݙیہاڑ ہے، اے ساݙی تہذیب دی نمائندگی دی ݙیہاڑ ہے۔ تاں اے ساݙی چادر ہے، ساݙی اجرک ہے۔ میں آہدا ہوندا کہ جیڑھی اجرک ہے، اے صرف نیلے رنگ دی چادر نہیں۔ جئیں جئیں ایکوں ویڑھے، جئیں جئیں ایکوں پاتے، او خود کوں اسمان دی، ایندے رنگ دی نسبت نال اپݨے آپ کوں اسمان دی پناہ وچ محسوس کریندے۔ صحیح ہے۔ اور اے ڈاکٹر صاحب صرف ہݨ ملتان یا سرائیکی وسیب یا ساݙے دیہاتاں مضافاتاں تک محدود نہیں۔ نہ سر، نہ۔ اے انٹرنیشنل کانفرنساں تے، قومی کانفرنساں دے اتے، اے پاکستان دے ہر پلیٹ فارم دے اتے بیوروکریٹیکلی مائنڈ they وچ اور سفارتی سلسلے دا اور سیاسی سلسلے دا ہک کڑی بݨ چکی ہے۔ میں سر ملائیشیا ڳیا، اتھاں لوکاں کوں سرائیکی اجرک پوا، میں انگلینڈ ڳیا، اتھاں لوکاں کوں پوا آیا، اور لوکاں کوں پتہ ہے بالکل۔ کہ اے سرائیکی اجرک ہے، اے نشانی ہے سرائیکی وسیب دی۔ اچھا، ہک فرق میں ݙٹھے، اگر کہیں میرے تہاݙے نال دے بندے پاتے، او ایندی تحقیق ول نہیں ڳیا، لیکن ادر کہیں بندے نے، یعنی گورے نے، ملیشین نے، کہیں سری لنکن نے ایکوں پاتے، تاں فٹافٹ ایندی تحقیق والے پاسے ڳئے۔ اور جیڑھے ویلے او تحقیق کریندے، تاں سامݨے ہک چہرے کوں ݙیہدے، او ظہور احمد ظہور دھریجہ صاحب دی شکل ہے۔ اور اے انہاں دا احسان ہے کہ 2013 کولوں ہݨ تک، اڄ انہاں 12، 13 سالاں دے وچ اے چادر نہیں رہی، اسمان بݨ ڳئی۔ بالکل، بالکل صحیح۔ جیڑھا جیڑھا ایندی اسمان تلے ہے، او اللہ دی پناہ تلے ہوندے، میرے حساب دے وچ۔ جی۔ اچھا، ہݨ 6 مارچ دا آ ڳئے۔ جی ہاں۔ تساں پیغام کیا ݙیوݨا چاہسو اپݨے خطے دے لوکاں کوں، سرائیکی ٻولݨ والے لوکاں کوں، سرائیکی ثقافت دے ودھارے واسطے کم کرݨ والے لوکاں کوں اور نویں نسل کوں؟ اے ݙینہہ کیویں منایا ونڄے؟ میرا پیغام صرف سرائیکی ٻولݨ والے لوکاں واسطے نہیں ہوندا۔ میں تاں جیڑھا جیڑھا سرائیکی دھرتی دا اڳیا کھاندے، جیڑھا اتھاں رہندے ہن۔ جیڑھا اتھاں رہندے، او ہیں دھرتی دا ٻال ہے، ہیں دھرتی دا۔ اگر اساں قومی قوانین کوں ݙیکھوں، دنیا دے، یعنی عالمی قوانین کوں، تاں 7 سال جیڑھا کہیں دھرتی چ رہ ڳیا، تساں آپ دنیا پھردے رہندے وے، او اوں دھرتی دا باسی ہوندے، اوں زمین دا، اوکوں سݙیا ویندے، اتھوں دا رہائشی۔ تے جنہاں کوں 100 100 سال تھی ڳئن، جنہاں کوں 80 80 سال تھی ڳئن، جنہاں دی چوتھی پنجویں نسل پروان صدیاں تھی ڳئن۔ او کیوں آکھے میں ٻاہر دا ہاں؟ او اختیار کرے، ایں کلچر دا حصہ ہے، او ایں تہذیب دا حصہ ہے۔ اے صرف کہیں ہک قوم دی تہذیب نہیں، اے ایں خطے دی تہذیب ہے۔ سو جیڑھا ایں خطے چ رہندے، ایں خطے چ کھاندے، ایں خطے چ سمدے، ایں خطے چ اللہ نے روزگار ݙتا ہوئے، او ایں خوشی دا، ایں عید دے نوہار دا حصہ بݨے اور ایکوں انجوائے کرے۔ انجوائے کر کے ہک ربط کوں ودھا کے جتنی خوشی او محسوس کریسی، ظاہر ہے او خوشی ساݙے واسطے وی ہے، ساکوں وی تھیندی ہے۔ اے ساݙے ایں تہذیبی رنگ کوں صرف اساں نہیں اختیار کیتا ہویا کہ ٻنہاں لوگاں نے وی ایکوں اختیار کیتا اور ایکوں اختیار کر کے خوشی محسوس کریندن۔ کیوں؟ ایندے چ کوئی تکلیف والی ڳالھ تاں کوئی نہیں۔ ہے تاں خوشی والی ڳالھ۔ اگر خوشی والی ڳالھ ہے، اگر جھمر چ کوئی خوشی محسوس کریندن، اگر کہیں ثقافتی رنگ کوں اختیار کر کے خوشی محسوس کریندن، تاں اوندے وچ عار کیا ہے اوکوں اختیار کرݨ دے وچ؟ لہٰذا اے ساریاں واسطے۔ رہ ڳئے ساݙے نوجوان، ساݙے نوجوان ماشاءاللہ ایں ویلے ٻہوں شاندار اویئرڈ ہن۔ ضمنی سوال ہے کہ بھئی ہݨ جیڑھا جدید اے ساݙے ذرائع آ ڳئن، جیکوں سوشل میڈیا آکھیا ویندے، انسٹاگرام ہے یا فیس بک ہے یا واٹس ایپ ہے، اتھاں اپݨے کلچر کوں اڳاں ودھاوݨ واسطے نوجوان کیا کردار ادا کر سڳدے؟ پیجز بݨیندے پئن، بݨے وی پئن، بڑے شاندار پیجز بݨے ہوئے، بڑا تاریخی کم ہے۔ ہک کم میں ضرور آہدا ہوناں، پیجز ضرور بݨاؤ، کم وی کرو، مگر کوئی تحقیق دی چیز اوندے تے ضرور ݙیو۔ ریفرنس ہووے کوئی۔ حوالہ ݙے کے، تحقیق کر کے، اوندا حوالہ ݙے کے، اوکوں ݙیو تاکہ پڑھݨ والے۔ تے تھوڑے ݙینہہ دی ڳالھ ہے، میرے تعارف وچ تساں فرمائے کہ میرا ٹی وی نال تعلق ہے، میں، ساݙے کول اسد نقوی صاحب ہن، جی، بالکل۔ تحقیق دا بندہ ہئی، قلم کرداس دا، محقق ہن۔ محقق آدمی شاندار۔ میں انہاں کوں کوئی ڳالھ کیتی تے انہاں نے فٹ میکوں آکھیا اس کا ریفرنس دیں۔ میں علامہ عتیق فکری صاحب دی کتاب چا کھولی، سامݨے چ رکھی۔ انہاں آکھیا یہ مزہ آیا نا، ڳالھ دی چس آئی نا۔ ول انہاں نے آکھیا اب آپ اس کو آن ایئر کر سکتے ہیں۔ تاں اے جیڑھی چیز ہوندی ہے، ایکوں تساں بنا تحقیق دے اپݨے پیجز اتے گھن ہی نہ آؤ، اپݨی تحقیق پیجز اتے لاؤ۔ بھاویں او تحقیق دے پچھوں ہک صدی ہے تے بھاویں اوندے چ ہک سال ہے، تحقیق تاں ہے نا۔ بالکل۔ موجود تاں ہے نا۔ کیونکہ ساݙے کول تحقیق دا دائرہ کار کوئی نہیں ڈاکٹر صاحب۔ تحقیق دے ایئرز مختص کوئی نہیں کہ کب تک دا حوالہ تحقیق وچ شامل تھی سڳدے۔ بہرحال سر، کم تاں تھیندا پئے ہݨ تحقیق دے۔ ہݨ میں آپ ہک، اساں کتاب گھن کے آندے پئے ہیں، سرائیکی زبان و ادب دی تاریخ، واہ واہ۔ جیڑھی منڈھ توں گھن کے 2025 تک ہوسی۔ کیا بات۔ تے اوندے جتنی تاریخ ہے نا سر، جو تحقیق تھئی ہے، اوندا خاص طور تے اساں زبردست حصہ بݨائے کہ تحقیقی کم ہوندے ریفرنس دے حوالے نال۔ بالکل۔ تے اس سرائیکی اجرک دی تاریخ وی اور تحقیق وی کیتی ڳئی ہے، اور نیلے رنگ دا جیڑھا ملتان نال تعلق ہے، سرائیکی خطے نال تعلق ہے، اوندی مطلب بحث کیتی ڳئی ہے۔ بالکل۔ اور سرائیکی اجرک دے بارے کتاباں وی چھپ چکیاں ہن۔ ماشاءاللہ، ایندی ہݨ اے ڳالھ نہیں رہ ڳئی کہ مستند کتاب آ، مستند کتاب آ ڳئی ہے۔ نیل کوٹ ہر کوئی سݙیندے۔ جی، نیل کوٹ۔ نیل کوٹ دی تاریخ توں اگر اور ہر جا کھوہ بݨے ہوندے نیل آلا۔ نیل آلا۔ تو اتھاں نیل کاشت تھیندے ہن جناب، اور جتنے عمارتاں اتھاں قدیم ہن، سارے نیلاں جیڑھیاں سلھاں موجود ہن۔ تاں نیلاں سلھاں دے پچھوں ناول وی آ ڳئے ماشاءاللہ۔ تے ٻہوں شکریہ جناب عامر شہزاد صدیقی صاحب، تساں 6 مارچ سرائیکی کلچر ڈے they حوالے نال بڑی اچھی گفتگو کیتی ہے، اور تہاݙا اور ساݙا ایویں ساتھ ایویں جاری رہسی انشاءاللہ۔ ہاں سئیں ناظرین، چینل 99 دی طرفوں اجازت ݙیسو ڈاکٹر مقبول گیلانی کوں، ول انشاءاللہ ملاقات تھیسی۔